شاباش، هٿ رکو پٽ، چڪ ڪڍوس. شاباس پٽ شاباس، چڪ ڪڍوس ٻچا. ماشاءالله ماشاءالله ماشاءالله. شاباس. Under the neem tree nearby منهنجي سئوٽ سارا ويجهو نم جي وڻ هيٺان ويٺي هئي. She was making patterns on a bowl with a pointed bone. هوء رنگين اڏيء سان پيالي کي نمونو ٺاهي رهي هئي. She said هن چيو، ايلو راجا، I shall come and play with you for a while. هن چيو، ايلو راجا، مان ايندس جڏهن توسان کيڏندس. I have to make the pattern before this bowl is completely dry. مون کي ان پيالي کي مڪمل سڪائڻ کان اڳ ۾ نمونو ٺاهڻو آهي. My cousin Saleha said, منهنجي سئوٽ صالحه چيو، I also want to play with you. منهنجي سئوٽ صالحه چيو، مان پڻ توسان کيڏندس. مان پڻ توسان کيڏڻ چاهيان ٿو. But first I must colour the vase. شاباس شاباس شاباس. ڏيڻو آهي. انڪل جمن سيڊ، چاچو جمن چيو، اوڪي ٺيڪ آهي. I shall take Raja to see our grill in the meantime. چاچو جمن چيو، ٺيڪ آ، مان راجا کي ايندڙ ۾ پنهنجي بتي ڏسڻ لاء وٺي ويندس. The fan was outside. بتي ٻاهرين طرف ڪاڏي خيال ڏسي چا تنهنجو؟ ڪاڏي خيال ڪر نه. And 20 feet wide. اها اٽڪل 8 فوٽ ڊگهي ۽ 20 فوٽ ويڪري هئي. A little smoke was coming out from the fan. شاباس شاباس شاباس. ٻاهر نڪري رهيو هو. انڪل جمن سيڊ، چاچو جمن چيو، Raja do not go to near the kiln. راجا بٺيء جي ويجهو نه وڃ ته it is very hot, اها تمام گرم آهي. I said what is inside it? مان چيو انهيء ۾ اندر ڇا آهي؟ انڪل جمن ريپلائيڊ، چاچو جمن جواب ڏنو، the pots are baking inside, اندر ٿانء پچي رهيا آهن. They shall bake for the 30 days, اهي ٽن ڏينهن تائين پچي ويندا. Then we shall take them to the market, پوء اسين انهن کي مارڪيٽ ڏانهن کڻي وينداسين. We were standing near the kiln when I saw Alim, اسين بٺيء جي ويجهو بيٺا هئاسين، جڏهن مان عالم کي ڏٺو. He was coming towards us with his donkey, هو پنهنجي گڏهه تي اسان جي طرف اچي رهيا هئا. I asked uncle, مان چاچي جمن کان پڇيو، What is Alim bringing, عالم ڇا آڻي رهيو آهي؟ He said, هن چيو، Alim is bringing some clay, هن چيو، عالم ڪجهه مٽي آڻي رهيو آهي. Tomorrow I shall make some paste from the clay, سڀاڻي اسين سڀاڻي مان ڪجهه مٽي پسائي رکندس. And then you and will make some pots, vases and toys ۽ تنهنجي چاچي ڪجهه ڪجهه تنهنجي ۽ تنهنجي چاچي ڪجهه ٿانو، گلدان ۽ مٽي رانديڪا ٺاهيندي. گڊ شاباس ماشاءالله ڇا نالو اٿئي ڌي؟ ممتاز. What is your name? Sir my name is Mumtaz. What is your father's name? Sir my father's name is Jonsal. ها by caste? Sir my caste is Mahar. Good ماشاءالله in which class do study? Sir I study in class 5. In which school do study? Sir I study in school GDPS Miandad Mahar. زبردست who is your class teacher? Sir Abdul Hakeem is our class teacher. Who is your head master ڀلا؟ Sir Abdul Hakeem is our head master. زبردست where do you live? Sir I live at Nangoro. زبردست ڪليپنگ بچا.